السلام علیکم دوستو، میں جاوید بغلانی، میݙا ݙیہدے پئے یوٹیوب چینل۔ دوستو، بے حد افسوس ہے کہ جیڑھا ٻچے کوں ملݨ نہیں نہ ݙتا پیو کنے نا، ٻہوں بے حد افسوس ہے، ساکوں ٻہوں وݙا ݙکھ ہے جو اے جتنی ٻچے نال نہیں کرݨی پوندی۔ ٹھیک ہے، تساں عمران خان قصوروار ہے، تساں اونکوں پکڑو، یا اوندے ایویں سمجھ ورکر کوں ایہو کرو، تساں نکڑے ٻال دا کیڑھا قصور ہے، اوندا کیڑھا جرم ہے؟ ظالمو، کیوں ظلم کرݨا پیا؟ حکومتاں تاں نمرود دیاں ہی آیاں ہن، حکومت تاں فرعون دی آئی ہئی، کیا کجھ نال چا کے ڳن، اڄ تک تاریخاں گواہ لاتھن دیاں، شیشے اچ بند تھئے لاتھن۔ ٻہوں ݙکھ لڳدے، افسوس لڳدے، اساں آپ ٻچیں آلے ہیں۔ کم از کم انہاں لوکاں کوں حیا آوݨا چاہیدے، ظالم دے ٻچیاں کوں، جیڑھے انہاں کتیاں کوں سپورٹ کرن، اساں آہدے انہیں بے غیرتاں کوں وی کم از کم ہݨ تاں چس لعنت کرو چا، اڄ انہاں دے ٻچے ہن، کل کوں تہاݙے ٻچے ہوسن۔ کیا حد ہے، ایویں کلے کلے تھی کے مریسو۔ ملک جیڑھا نا ساݙا جیڑھی تباہی دی طرف ویندا پئے، ہر بندے کوں پتہ ہے۔ اساں وی ہک سوشل میڈیا تے ایویں سمجھ اپݨے آپ ویڈیو بݨا کے کسے دباؤ یا کہیں دی ایندے اتے نہیں سے بݨاوݨا پئے۔ افسوس ہے، ہک انسانیت دے ناطے احساس تھیندے کہ ہک ٻچہ مہینہ پورا سسکدیں سسکدیں شودا شہید تھی ڳئے۔ ہک وجہ کیا ہے؟ عمران خان ہک ورکر دا پتر ہے۔ عمران خان کوئی 9 مئی دے وچ خود اے کم کرݨا ودا، خود اپݨے جیڑھے نے انہاں دے سرکاری ملازم ویڈیو ساریاں ریلیز تھی ڳئن، ہر بندے دے اڳوں آ ڳئن کہ کون ہن جیڑھے اڳوں تے آہدے ودن۔ او جیڑھے ہک ڳالھ کرنل دے گھر جیڑھا نا اے جیڑھا مسئلہ تھئے، معاملات تھئن، تاں اوں ویلے اتھاں فوجی ہک آ ڈیوٹی دے اتے کرنل دے گھر دے وچ ایہو کجھ پارا ہے یا ایویں ایہو سیف ہے؟ خدا دے کوئی خوف کرن، ݙرو۔ اساں آرمی چیف کوں آکھݨا چاہندے ہیں، حافظ عاصم منیر کوں، شفقت کر، مہربانی کر، اے ظلم کریندے پن، کوئی توں تاں انصاف کر چا۔ سید ایویں سݙیندا، سید ایویں، ساکوں اے امید کونی جو توں ساݙے نال اے رویہ کریسیں، نکے نکے ٻچیاں تے ظلم کرویسیں۔ ونڄݨ ݙیویں یا اوں ٻچے کوں ہی جیل ونڄ کے پچا ݙیوو، کیݙا چنڳا ثواب دا کم ہے۔ تساں ظلم کیتے سارے، جتنی وی قانون دان ہن ساݙے ملک اچ کوئی قانون کونی، اللہ واسطے تساں ساݙا کوئی ملک دا قانون بݨاؤ۔ عوام کوں وی اساں آہدے ہیں، اساں ٹھیک ہے، حسب توفیق نسے نکل سڳدے پئے۔ جیڑھے حسب توفیق پیسے آلے لوک ہی، تساں نکلو آخر ݙیکھ۔ اللہ دے بندے، ہݨ تاں سوشل میڈیا تے ٻچیاں نال تہاݙے سامݨے ظلم تھیندا پئے، اساں مسلمان ہیں، مسلمان تاں سݨ کنے آہدے ہن جو فلانی جا تے مسلماناں نال ظلم تھیندا پئے، اتھاں پہنچدے ہن۔ اڄ دے اساں مسلمان سامݨے ݙیہدے ٻیٹھے ہیں ویڈیو تے، اے جیڑھے ظلم تھیندے کھڑن، اساں آواز نہیں سے اٹھا سڳدے پئے، اتنی ساکوں کمزور بݨا ݙتا ڳئے۔ جیڑھا الویندے اوندے اتے قانونی کارروائی پائی کھڑن۔ مہربانی کرو، ہݨ اساں الویسوں سہی، بھاویں کارروائی پاوݨی ہووے پا ݙیو، کوئی مسئلہ کائنی۔ اگر ساݙے کنے اچھے لوگ، چنڳے ہیرو ہن پاکستان دے، او جیلیں اچ ڳئن پئے، کوہیج ڳئن، کٹیج ڳئن، تاں اساں وی تیار ہیں۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔